والذين كفروا أعمالهم كسراب بقيعة يحسبه الظمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه والله سريع الحساب۔ و آ کہ کافر بتگنت، آیانی کارانی مثال درور چو درواپا انت، ماں پٹیا کہ آئی ءَ تنیگیں مردم آپ گمان کنت، ہیال کنت، تاں ہما وہدا کہ آتک ہمائی گورا، ہچ چیزے نہ دیتے و دیتے اللہ وتی گورا۔ نی اللہ ءَ توام کت آئی حساب و اللہ باز زیت حساب گروکے۔ چہ اعمال ءَ مراد ہما عمل انت کہ کافر آیاں پہ نیکی کننت، مثلاً صدقہ و خیرات۔ سراب ہم ترپوکیں ریکا گوشنت کہ آ چہ دیر روچ ءِ روشنائی وجہ ءِ سبب ءَ آپ گندگا کئے۔ ہما چیز کہ گرمیں وہدا ڈنا میدانانی سرا مردمانی چماں آپ سرگا گندگا کئے و بلوچی آئیا دروا آپ و شیطان آپ ہم گوشاں۔ قیعہ جمع انت، اشی واحد قاع انت۔ ہما میدانا گوشنت کہ آئی تہا آپ اوشتاتگ و ہمے پیما صافیں میدان ہم گوشنت۔ کافرانی عملانی مثال ہمشیں، ہنچو کہ میدانانی تہا دروا آپ گندگا کیت، سراب گندگا کیت، بلے اودا ہچ آپ نیست۔ ہمے پیما کافرانی عمل کہ آہش پہ ثواب ہاترا کناں، آ دراہ بے وزن باں۔ پہ آیانی اسلام و ایمان نیارگ سببا کہ آیانی زندگی اللہ پاک رہبندانی سرا نہ بتا و آیانی نیکیانی مز آیاں نہ رساں، بلکہ آیانی بدیں عملانی و کفر و شرک حساب گرگا اللہ پاک موجود بی۔